الكبرياء، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سامعین محترم، عزیزو، بزرگو، دوستو، بھائیو، اڄ دا اے تبلیغی اصلاحی اجتماع مرکزی اشاعت التوحید والسنہ دے طرفوں منعقد کیتا ڳیا ہے۔ ایندے مہمان خصوصی حضرت مولانا قاری کلیم اللہ خان صاحب مد ظلہ العالی تشریف فرما ہن، تھوڑی دیر دے بعد حاضر تھیسن۔ تساں حضرات کوں قرآن پاک سݨا تے تہاݙے ایمان کوں منور کریسن انشاءاللہ تعالیٰ۔ تھوڑی دیر واسطے میں تہاݙا قیمتی وقت ضائع کرݨ واسطے حاضر تھیاں۔ نظریات تے عقائد جیڑھے ہوندن، اے انسان دے اگر پختہ ہوون، ول دنیا دے اتے انسان جیڑھا ہے، او کہیں دی ڳالھ دے اتے، کہیں دے مسئلے دے اتے، کہیں دے مطلب دے اتے نی امدا۔ او آہدے جو میرے نظریات تے میرے عقائد جیڑھے ہن، او ہن اللہ دی کتاب اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سچی تے سچی تے پکی تے ہکی حدیث دے اتے ہن۔ لہذا ہیں نظریات دے اتے میں کہیں مولوی نال، کہیں پیر نال، کہیں استاد نال، کہیں مرشد نال سودا نہیں کر سکدا۔ نظریات تے عقائد جیڑھے ہن، ہزاراں ہا کتاباں انسان پڑھے، قسم و قسم دیاں کتاباں پڑھے، قسم و قسم دے رسالے پڑھے، لیکن اگر نظریات ملݨے ہن انسان کوں تاں او قرآن پاک وچوں ملسن۔ دنیا دی کہیں کتاب وچوں نظریات نہ ملسن تساں حضرات کوں۔ تہاݙی تے میݙی کامیابی جیڑھی ہے، او اللہ نے قرآن پاک دے اندر رکھی ہے۔ قرآن پاک جیڑھا کجھ اساں کوں سمجھا ݙیوے، آکھ ݙیوے، ہوندے بعد اگر کوئی انسان سودا کریندے، تاں ایویں سمجھو انسان اپݨے عقیدے دا سودا کریندے۔ مثال دے طور تے نظریات قرآن پاک والے اوندے ہن، لیکن آہدے یار میں سیاسی طور دے اتے ٻی جماعت دے اندر ویندا پیاں۔ سیاست دا کیا معنی ہے؟ سیاست کوں آکھیا ویندے منافقت تے جھوٹ کوں۔ جیڑھا زیادہ جھوٹ ٻولیسے، آکھسن اے زیادہ سیاسی ہے۔ جیڑھا زیادی منافقت کریسے، آکھسن اے وݙا سیاسی ہے۔ اسلام دے اندر، شریعت دے اندر جیڑھا منافقت کریسے، اللہ اوندی سزا مقرر کیتی ہے پنجویں سپارے دے اندر غالباً، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ تلواں طبقہ ہے جہنم دا جیڑھا انسان منافقت کریسے۔ اللہ آہدے نظریات بݨاؤ قرآن پاک دے اتے، اور ہوں نظریات دے اتے آپ وی قائم رہو تو ݙوجھے کوں وی دعوت ݙیو۔ اے 1,24,000 یا کم و بیش پیغمبر جیڑھے آئن، ہر نبی تے ہر پیغمبر نے انسان کوں ایہا دعوت ݙتی ہے کہ بھئی اللہ پاک دی عبادت کرو، اپݨے نظریات ہیندے اتے قائم رکھو۔ ہݨ ہک انسان نماز پڑھدے، نماز دے اندر اقرار کریندے، ایاک نعبد و ایاک نستعین، ایاک نعبد۔ اللہ سائیاں، میں اقرار کھڑا کرینداں نماز دے اندر، ایہو جیہا اقرار کھڑا کریندائیں اللہ سچا، میں ٻی کہیں کوں منݨ واسطے تیار نمی۔ ایاک، نعبد، اللہ اگر میں سجدہ کریساں تاں تیں کلے اللہ سوہݨے دا، اگر میں نماز پڑھساں تاں کلے اللہ تیݙی پڑھساں، اگر ہتھ دے نال میں کوئی حرکت کریساں اللہ تاں تیݙے واسطے کریساں، اگر مال میں ݙیوݨا ہویا تاں وی تیݙے ناں دا ݙیساں۔ ایاک نعبد۔ نماز دے اندر انسان اقرار کھڑا کریندے جو اللہ سائیاں، میݙے نظریات تے میݙے عقیدے جیڑھن اللہ سائیاں، تیں کلے اللہ دے نال ہن، ٻئے دے نال نہیں۔ نماز کنوں جیں ویلے فارغ تھی ویندے بندہ، اللہ سائیں آہدے انسانا، جیں دروازے تے پھردا رہ ونڄے، جے کہیں نبی دے دروازے دے اتے ونڄے، یا کہیں ولی دے دروازے دے اتے ونڄے، یا کہیں غوث تے قطب تے ابدال دے دروازے دے اتے ونڄے، جیں دروازے دے اتے توں ویسیں، ہر میݙا نیک بندہ ایہو کھڑا آہدا ہوسے، ایاک نعبد و ایاک نستعین۔ نبی اے تاں آہدا کھڑے، نعبد، اللہ سائیاں، میں تیݙے ناں دیاں نذراں تے نیازاں۔ نماز دے اندر انسان تاں اقرار کریندے، لیکن جیں ویلے ٻاہر نکل امدے، اللہ سائیں آہدے ول 18 ایندے مشکل کشا بݨ ویندن۔ کہیں ویلے کہیں دے پچھوں لڳا کھڑے، کہیں ویلے کہیں دی ڳالھ کھڑا منیندے۔ میں اللہ کوں پکوائے تے سمجھائے مسئلہ کہ ایاک نعبد و ایاک نستعین۔ جیہو جیہا وی مسئلہ بݨ ونڄے، اگر مصیبت آ ونڄے، اگر تکلیف آ ونڄے، تے پہلا کم تیرا کیڑھا ہے؟ عبادت کرݨی اللہ دی۔ ول جے مدد دا ویلا آ ونڄے، غوث بہاول حق دا ناں میݙے سامݨے نہ گھنیں، یارہویں آلے پیر دا میݙے سامݨے ناں نہ گھنیں، ولییں دے ہاڑے تے طفیل میݙے سامݨے نہ آکھیں، ایویں چا آکھیں، ایاک نستعین۔ ہکا ڳالھ چا کریں اللہ سائیاں، ٻئے در دا میں واقف نوی، میں کہیں مولوی دا واقف نوی، میں تعویذیں والے دا واقف نوی، میں قبریں والے دا واقف نوی، میں جھنڈے آلے دا واقف نوی، میں دلدل دا واقف نوی۔ اللہ سائیاں، اگر جیہو جی تکلیف تے مصیبت آ ونڄے، اللہ سائیاں، میں مدد وی تیں کنوں منگدا ہونداں۔ اڳوں آہدے، اهدنا الصراط الصراط المستقیم۔ اللہ آہدے نماز دے اندر اقرار کریندے بندہ میݙے سامݨے جو اللہ سئیاں، میکوں سدھا رستہ ݙکھا، میکوں صاف تے ستھرا رستہ ݙکھا۔ او رستہ ݙکھا اللہ پاکا، جیندے اتے تیݙے رسول وی چلدے رہے ہوون۔ اللہ سئیاں آہدے، إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ اللہ سئیں آہدے ایہو قرآن وے، اے قرآن پاک تہاکوں توڑ وی پڄیسے، ایہو قرآن میں تک وی پڄیسے، ایہو قرآن تہاکوں سدھے رستے تے گھن آؤسے۔ ٻیا کوئی رستہ تے سبیل اللہ آہدے میں کنے کوئی نہیں۔ جے رستہ تے سبیل ڳولݨا ہے وے، آؤ میݙے محمد رسول اللہ دے پچھوں ٹرو۔ میݙے محمد رسول اللہ دا رستہ تاں ایہو قرآن اللہ پاک نے بݨائے۔ تاں اللہ سئیں آہدے میݙا پیغمبر، ایہو قرآن پاک سݨوا قوم کوں، ایہو قرآن پاک سدھا رستہ، ہیندے اتے نظریات بݨا، ہیندے اتے عقائد بݨا امت دے۔ اللہ سئیاں، میں کلھا ہک پاسے تھیا کھڑاں، مکے والے کلھے ہک پاسے تھے کھڑن۔ میں اللہ کیا پکواواں؟ او تاں وݙے وݙے مولوی ٻیٹھے نی، تورات چا تے آ ویندے نی، انجیل چا تے آ ویندے نی، ٻیاں ٻیاں کتاباں ݙکھیندن قوم کوں۔ اللہ آہدے میݙا پیغمبر، کوئی کتاب نہ ݙکھا انہیں کوں، توں انہیں کوں ایہو کجھ پکوا ذہنیں دے اندر جو اللہ سئیں آہدے اے قرآن پاک يهدي اے ہدایت وے۔ ذلك الكتاب لا ريب فيه۔ اللہ سئیں آہدے لوکو، دنیا دی ہدایت واسطے کوئی کتاب نہ کم ݙیسے، نہ 300 مولویں دے دستخط کم آوݨن، نہ 3 لکھ دیاں ڳالھیں کم آوݨیاں ہن، نہ 3000 دیاں ڳالھیں کم آوݨیاں ہن۔ اگر کم آوݨی ہے تاں اللہ سئیں آہدے او کتاب کم آوݨی ہے۔ نزل على محمد، جیڑھا میں اللہ پاک نے اپݨے محمد دے دل دے اتے قرآن نازل کیتا ہے، اوہو کم آوݨا ہے وے۔ دنیا دے اتے وی اوہو کم آوݨا ہے۔ إنه لقول فصل۔ اللہ آہدے ݙو بندے لڑ پون تاں فیصلہ قرآن دے اتے، چار لڑن تاں فیصلہ قرآن دے اتے، پنج لڑ پون تاں فیصلہ قرآن دے اتے، زمیندار لڑن تاں فیصلہ قرآن دے اتے، امیر لڑن تاں فیصلہ قرآن دے اتے، غریب لڑن تاں فیصلہ قرآن دے اتے، پیو پتر دا مقابلہ لڳا تاں فیصلہ قرآن دے اتے، زمینیں دا جھیڑا تاں فیصلہ قرآن دے اتے، مربعیں دا جھیڑا تاں فیصلہ قرآن دے اتے، میراث دا مسئلہ تاں فیصلہ قرآن دے اتے۔ اللہ سئیں آہدے دنیا دے جھیڑے کݙاہیں تہاݙے مک نہیں سڳدے، مولوی تہاݙے جھیڑے نہ مکوا سڳن، استاد تہاݙے جھیڑے نہ مکوا سڳن، جج تہاݙے جھیڑے نہ مکوا سڳن، مولوی تہاݙے جھیڑے نہ مکوا سڳن، سردار تہاݙے فیصلے نہ مکوا سڳن۔ اللہ سئیاں، ول کون اساݙے فیصلے مکویسے؟ اللہ آہدے ایہو قرآن پاک تہاݙے فیصلے وی مکا چھوڑیسے، تہاݙے مسئلے وی حل کر چھوڑیسے۔ شرط اے وے جو ہیں قرآن دے اتے یقین کرو، ہیں قرآن دے اتے اپݨی نظریات تے عقیدے بݨاؤ۔ جیں ویلے انبیاء کھڑے اعلان کریندن، إياك نعبد وإياك نستعين۔ السائلین۔ اللہ دے میݙے رسول وی میں کنوں منگݨ والے۔ اے آہدا کھڑے یار، آدم علیہ السلام دی توبہ قبول نہ تھیندی ہئی۔ عرش دے اتے ݙٹھیاس، لکھیا پیا ہا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آدم علیہ السلام آکھیا، وݙی ہستی ہے، ہیندا واسطہ چا ݙیواں تاں کم بݨ ویسے۔ اللہ سئیں آہدے لوکو، اے جیڑھیاں ڳالھیں کچا ودے کریندن، میں اللہ کنوں پچھو۔ اے بہر کار حقیقت قل ہو اللہ احد، وے نگہبان تن و جان تو اللہ الصمد۔ لم یلد یارم ولم یولد بہر جا دستگیر، لم یکن حافظ ترا ناصر لہ کفوا احد۔ اے آہدا کھڑے آسمان تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا کھڑا۔ اللہ آہدے میں ہر لحاظ نال جو پاک ہاں، میکوں واسطے تے وسیلے ݙیوݨ دا کیا مطلب ہے؟ میں ہر لحاظ نال پاک ہاں، نہ میݙے وچوں کوئی، نہ کہیں دے وچوں۔ میں اللہ، میں ذاتوں وی کلا، صفاتوں وی کلا، مگر اے کھڑا آہدے یار، اے نہ۔ بہرحال حدیث دے اندر جو آیا کھڑے، اللہ سئیں آہدے، اللہ نزل احسن الحدیث کتابا۔ اللہ سئیں آہدے، سارے کنوں وݙی حدیث میں اللہ دی، سارے کنوں سچی حدیث میں اللہ دی۔ میں اللہ دے قرآن کنوں پچھو، آیا اے عرش دے اتے لکھیا کھڑا ہا، آدم علیہ السلام نے واسطہ ݙتا یا کوئی نہ؟ اللہ سئیں آہدے، آؤ تہاکوں میں ݙساں قرآن پاک وچوں قرآن کیا کھڑا آہدے۔ قرآن آہدے، فتلقی آدم من ربہ کلمات فتاب علیہ۔ اللہ سئیں آہدے، ٻی ڳالھ نہ کرو۔ اللہ سئیں عرش والی ڳالھ، اللہ آہدے، لا، لا، لا۔ آدم علیہ السلام کوں میں ایہو جے کلمے چا ݙتے ہم، جے اوہے کلمے آدم علیہ السلام پڑھدا ڳیا تے میں اللہ پاک اوندے نال راضی تھی ڳیا۔ او ڳالھ سمجھ آئی ہے میری؟ میکوں تاں کہنے کوئی بھی پتہ نہیں کیا ٻیٹھے کرن دے لائے۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ چلو شکر ہے۔ اے ہݨ واسطہ ݙیوݨا چاہیدا ہے۔ ہاں، پکی ڳالھ ہے۔ تے ول لکھیا جو کھڑا عرش دے اتے، اوندا کیا بݨسی؟ احتیاط کرو۔ نظریات جیڑھے ہن، اے کئیں ݙتن؟ اللہ دی کتاب قرآن پاک اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث۔ ہݨ مثال مشہور تھی چکی ہے جو آکھے اے جیڑھے مرکزی اشاعت توحید والے نے حدیث کوں نہیں منیندے۔ سݨ گھنو، اللہ دے پیغمبر محمد الرسول اللہ دی سچی حدیث، ہک حدیث دے ہک لفظ دا انکار کرݨ والا ہی کافر ہے۔ اے بدنام کیتا ہویا ہے جو اے گستاخ رسول ہن۔ اے اپݨا ٹکر بݨاوݨا سارے ودا حیلے کریندے مولوی تے استاد۔ جو اے گستاخ رسول ہن، جو اے کوئی نہ سݨے، نیڑے کہیں نہ لڳے۔ جے ہے کوئی انسان دا پتر تے ہے مسلمان، اگر اوندا نظریات تے عقائد قرآن دے اتے ہن، تاں قرآن دے اتے عمل کرݨ والا انسان کݙہیں حدیث رسول اللہ دا منکر تھی سڳدا ہی نہیں۔ کوئی ہے انکاری حدیث رسول اللہ دا؟ پر اے جیڑھا تساں کٹھا کیتی کھڑے ہو، جیندے وچ راوی سارے شیعہ، تے انہیں کوں آکھو بھئی اے حدیث ہے، انہیں کوں اساں کݙہیں نہ منیسوں۔ حدیث او سچی ہے جیڑھی قرآن پاک دے پچھوں ٹرے۔ اے آ جو قرآن پاک کیا کھڑا آہدے، اموات غیر احیاء۔ اللہ کیا آہدے؟ اموات، اے مردے ہن۔ مولوی آہدے، نہ نہ، زندے ہن۔ اللہ آہدے غیر احیاء، اے آہدے غیر اموات، اے موئے ہے کوئی نہ موئے۔ اے مقابلہ کیتی کھڑے قرآن دے نال۔ ول اعلان کھڑا کریندے جو اڳے فلانے کوں نہیں منیندے، فلانے کوں نہیں منیندے۔ اساں آہدوں قرآن دی ڳالھ کر، اے آہدے نہ، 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 قرآن پچھے۔ اساں آہدوں اللہ نزل احسن الحدیث، سچی ڳالھ تے پکی ڳالھ اللہ دی کتاب قرآن پاک دے اندر موجود ہے۔ ول جیں ویلے قرآن پاک تیرے سامݨے آ ونڄے، تیکوں چاہیدا ہے کہ قرآن کوں من ونڄ۔ تساں سارے منیندے ہو؟ اچھا، اللہ بخش ٻاہر آئے۔ مول صاحب آ ویندن، حوصلہ کرو، تسلی نال۔ کوئی مسئلہ کائنی، اجھو ہے۔ او ݙینا ݙیکھو، میں کہنا ݙیکھو، جیڑھا لادا، میرے کوں قسمت نال ٹائم مل ڳیا جی۔ نظریات کیا ہن؟ إياك نعبد، اساں عبادت کیندی کرݨی ہے؟ الاؤ چا مارکا۔ اللہ سچے دی۔ اللہ دا رسول آہدے عبادت کرو اللہ پاک دی۔ ݙوجھے نمبر دے اتے اگر مصیبت تے تکلیف آ ونڄے، تعویذ نہ لکھویجو، اللہ کنوں مدد منگو۔ کیا تھی ڳئے؟ اچھا، اچھا۔ اڳی تے کر رکھیں پورا۔ یا ہک چلاؤ یا کوئی سدھا رکھ کر کتھے ایکوں۔ اچھا۔ إياك نعبد وإياك نستعين۔ رسول کیا کھڑے آہدن جو اللہ سئیاں، عبادت تیں کلے اللہ دی۔ نال شیطان نے اپݨا رستہ تیار کیتا، یار، اے تاں اللہ دے پجاری پئے بݨدن، اساں کوئی رستہ بݨاؤں۔ إن الشيطان يجري من الإنسان مجرى الدم۔ جیویں انسان دے رڳیں دے اندر خون دوڑدے، ایویں شیطان دا وسوسہ دوڑدے انسان دے اندر۔ شیطان نے اپݨا رستہ اختیار کیتا ہے، رحمان نے اپݨا رستہ اختیار کیتا ہے۔ رحمان دا اعلان پہلے اساں کنے آ ڳئے جو خیال کریجو، اے جیڑھا شیطان، اے کون ہے؟ اے تہاݙا دشمن۔ اے ایہو جیہا تہاݙا دشمن ہے کہ تہاݙے بابے آدم علیہ السلام کوں میں ٹکایا ہا اپݨے نال۔ اتھوں جواب انہیں کوں ہیں شیطان نے ݙیوایا۔ میں انہیں کوں ٹکاݨا چا ݙتا اتھائیں، مگر ہیں شیطان نے کیا کیتا؟ يا بني آدم، يا بني، اے اولاد آدم، اللہ پیا آہدے، لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة۔ اے او شیطان ہے وے، أخرج، جیں ٻاہر کڈھیا کیں کوں، أبويكم، تہاݙے پیو تے ماں کوں، یعنی آدم علیہ السلام کوں تے اماں حوا کوں شیطان نے ٻاہر کڈھیا۔ کیڑھے طریقے دے نال؟ اللہ سئیں آہدے، اے شیطان تہاݙا ازلی دشمن ہے۔ ينزع عنهما لباسهما ليريهما۔ اللہ سئیں آہدے، تہاکوں میں مت پیا ݙینداں، تساں شیطان دے آکھے نہیں لڳݨا۔ اے شیطان تہاݙا دشمن ہے۔ يا أيها الذين آمنوا، ایمان والے کوں اللہ خطاب پیا کریندے، کیڑھے ایمان والے؟ ایمان والا بندہ او ہے جیڑھا بندہ محمد الرسول اللہ دے اتے یقین رکھ ونڄے۔ اللہ سئیں آہدے کہ میں تہاکوں مسئلہ بکویندا پیاں کہ شیطان دے نیڑے نہ لڳو۔ يا أيها الذين آمنوا، ایمان والو، ادخلوا في السلم كافة۔ اللہ سئیں آہدا کھڑے، اسلام دے اندر پورے پورے داخل تھی ونڄو، اسلام دے اتے یقین کر تے مکمل طور دے اتے اسلام دے اندر آ ونڄو۔ یعنی اسلام دے کوٹھے دے اندر جب تک رہ ویسو، ول یقینی ڳالھ ہے شیطان تہاݙے اتے حملہ نہ کر سڳسے۔ ہمیشہ شیطان خائب و خاسر رہسے۔ جیں ویلے اسلام دے وچوں تساں ٻاہر نکل ڳئے ہووے، یعنی ٻاہر نکلݨ دا کیا مطلب ہے؟ اسلام دے حدیں کوں توڑ چھوڑیا، نماز نہ پڑھی، یا روزہ نہ رکھیا، یا زکوٰۃ نہ ݙتی، یا مکمل طور دے اتے عبور ہووݨ دے بعد حج نہ ادا کیتا، اے ساریاں چیزاں اللہ سئیں آہدے اسلام دے اندر ہن۔ لہذا ہنیں چیزیں دے اتے عمل کریندے رہ ویسو، شیطان تہاݙے نیڑے نہ آوسے۔ جیں ویلے انہیں دے نیڑے تساں نہ ڳیوے، اللہ سئیں آہدے ول شیطان تہاݙے اتے غالب آ ونڄݨا ہے۔ لہذا شیطان تہاݙا وی دشمن ہے۔ اللہ دا رسول آہدے، لوگو، ٻی ڳالھ نہ کرو، ہمیشہ ہمیشہ شیطان دا مقابلہ کرو۔ مگر قوم نے آکھیا، اللہ سئیاں، تیݙی ڳالھ وی سچی ہے، مگر اے جیڑھا شیطان ہے، اساں کیا کھڑے کریندوں؟ اساں آہدوں اساں ہیندے نال ٹرݨا تے رہݨا ہے۔ اللہ سئیں آہدے، شیطان دے نیڑے نہ ونڄو۔ اے آہدن، اللہ سئیاں، اساں شیطان دے نیڑے ونڄݨا سے۔ اللہ آہدے نماز پڑھ، اے نماز نہیں پڑھدا۔ اللہ آہدے زکوٰۃ ݙے، اے زکوٰۃ نہیں ݙیندا۔ اللہ سئیں آہدے عشر ادا کر، آتوا حقہ یوم حصادہ۔ اللہ آہدے چھوکرا اگر ڄا پووے، اوندا وی حق ادا کرو، دھی ڄا پووے، اوندا وی حق ادا کرو، کھیتی پک پووے، ہوندا حق ادا کرو۔ مگر اے آہدا کھڑے، یار، شیطان دے آکھے لڳا کھڑے، شیطان ایکوں پٹی کھڑا پڑھیندے، وے بندہ، توں میݙے آکھے لڳ ونڄ، ول تیݙا مال وی بچ ویسے، تیݙا پیسہ وی بچ ویسے، تیݙی جائیداد وی بچ ویسے، تیݙا رقبہ وی بچ ویسے۔ اللہ سئیں آہدے، شیطان دے آکھے نہیں لڳݨا۔ اے شیطان تہاݙا وی دشمن ہے تے تہاݙے پیو ݙاݙے دا وی دشمن ہے۔ تاں اللہ کریم نے قرآن پاک دے اندر مسئلہ واضح کیتے کہ دنیا دے اتے اگر رہݨا چاہندے ہو لوگو، اپݨے نظریات تے عقائد او بݨاؤ جیڑھا اللہ تے اللہ دا رسول آکھ ونڄے۔ اللہ دا رسول جیڑھا کجھ سمجھا ڳئے اوہو منو، اللہ دا قرآن جیڑھا کجھ آکھ ونڄے اوہو منو۔ شیطان آہدے، یار، اگر ایہے انہیں ڳالھیں دے اتے پکے آ ڳئے تاں ول میݙی ڳالھ کہیں سݨنی ہے؟ میݙا دھندا کݙاہیں نہیں بݨ سڳدا۔ اللہ دا رسول آہدے، شیطان تہاݙا دشمن، اللہ دا قرآن آہدے، شیطان تہاݙا دشمن، لیکن ہیندے باوجود بندے ہوندی ڳالھ کھڑے منیندن۔ اللہ سئیں آہدے، جیں ویلے شیطان میرے دربار دے اندر آیا، ول شیطان اللہ دے سامݨے خود آکھسی، لما قضي الأمر قال الشيطان، شیطان آکھسے، اللہ سئیاں، میں ہنہیں کوں نہیں ورغلایا۔ اتھاں شیطان سچ کھڑا آہدے۔ اتھاں انسان کیا آہدے، میں شیطان دے نیڑے نہیں۔ اتھاں شیطان آہدے جو اللہ سئیاں، میں ہنہیں کوں ککھ نہیں سمجھایا۔ ایہو بندہ آکھسے، اللہ سئیاں، شیطان میکوں بہکائی رکھیا۔ اللہ آہدے، تیکوں شیطان نے نہیں بہکایا۔ او شیطان اتھاں اقرار کھڑا کریندا ہے، انکار دنیا تے کھڑا کریندا ہے۔ اللہ آہدے، میرے قرآن دے اتے عمل چا کر، شیطان تیں کنوں پرے بھڄ ویسے، مولوی تیں کنوں پرے بھڄ ویسے، مرشد پرے بھڄ ویسے، سارا جہان تیکوں چھوڑ ویسے۔ اگر تیرا نظریات تے عقائد قرآن دے اتے آ ڳئے تاں اللہ آہدے، دنیا تے وی کامیاب تے آخرت دے اندر وی کامیاب۔ کامیابی دی ضرورت تہاکوں اساکوں ہے کہ کوئی نہ؟ ہے نا سائیں؟ تاں جیویں اساکوں دنیا دے اتے کامیابی دی ضرورت ہے جو اساں شیطان کنوں بچ ونڄوں، رحمان دے فیصلے دے اتے آ ونڄوں، تاں اللہ سئیں آہدے، ول ٻیا کوئی رستہ کائنی۔ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ ایہو پکا تے صاف تے ستھرا تے ہدایت یافتہ رستہ ہے۔ ایہو قرآن پاک۔ موٹا موٹا مسئلہ۔ اللہ سئیں آہدے، میرا پیغمبر، اے سارے آئے کھڑن تیں کنے ڈھیر بݨ تے، لیکن توں محمد رسول اللہ کیا کھڑا کریندیں؟ تیݙے ذمے لا چھوڑم جو قرآن دی آیت پڑھی رکھ، ٻی کوئی ڳالھ نہ کریں۔ اڄ وی اساں اگر قرآن دی آیت پڑھوں تاں آہدن، یار، اے جیڑھے ہن کون ہن؟ اے سخت ہن۔ کئی آہدن سخت ہن، کئی آہدن اے چتروڑی ہن، کئی آہدن اے پتھری ہن، کئی کجھ تے کئی کجھ۔ ڳالھ ہے جیویں ڄلم دے اتے پتھر نہیں لڳ سڳدی، ایویں قرآن دے نیڑے کوئی چیز نہیں لڳ سڳدی۔ اگر قرآن پاک کوں توں ڳاہݨا چا بݨاویں اپݨا، تے قرآن دے اتے نظریات تے تیرے عقائد بݨ ونڄن، اللہ آہدے، سارا جہان پٹھا تھی کھڑسے، لیکن تیرا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ کریسو قرآن دے اتے نظریات تے یقین مارکا کہ کوئی نہ کریسو؟ بھئی نرا ایویں کرݨا نہیں، گھر ونڄ تے عمل شروع کر ݙیوݨا ہے۔ جتھوں قرآن آکھے، آہدن سئیں اسلامی حکومت نہیں امدی، اسلام نہیں امدا۔ اساں آہدوں اپݨے گھر دے اتے، اپݨے وجود دے اتے اسلام بندہ نافذ چا کرے، ایہو دین ہے۔ جے کہیں کوں سمجھاؤں وے میاں ݙاڑھی رکھ، تاں او بندے ہتھوں کبڑیج ویندے نے سارے نال، جو اساں کوں کیڑھے پاسے پیندے ہو مولوی صاحب تساں۔ جے کوئی انسان مسئلہ سمجھاوے تاں اونکوں سمجھݨ دی کوشش کرو۔ جے اساݙے نظریات بݨ ڳئے قرآن دے مطابق، اساݙے نظریات بݨ ڳئے حدیث رسول اللہ دے مطابق، حدیث کیا ہے؟ حدیث دا معنی کیا ہے؟ ڄٹکی زبان دے اندر حدیث آہدن ڳالھ کوں، یعنی جیڑھا کجھ نبی صلی اللہ علیہ وسلم نے ݙسے، او بݨ ڳئی حدیث۔ تے جیڑھا کجھ اللہ سوہݨے نے آکھے، او کیا بݨ ڳئی؟ او وی حدیث بݨ ڳئی۔ او اللہ دی حدیث ہے، اے رسول اللہ دی حدیث ہے۔ ہݨ رسول اللہ دی حدیث دا انکار اگر انسان کرے تاں کافر بݨدے، اگر اللہ دی حدیث دا انکار کرے تاں کافر بݨدے۔ اللہ آہدے، میرے قرآن دا وی اقرار کر، میری محمد رسول اللہ دی حدیث دا وی اقرار کر۔ اے ݙوہائیں چیزاں لازم ملزوم ہن، لیکن لازم ملزوم ہیں واسطے اللہ سائیں نے بݨائن کہ ایہو انسان دنیا دے اتے ایں نہ ودا آکھے کہ یار، اے تاں رسول کوں نہیں منیندے، اے تاں نبی کوں نہیں منیندے۔ اللہ آہدے، نبی کوں منو تے قرآن کوں منو۔ اے نظریات اگر تہاݙے بݨ ڳئے پختہ تے پکے، تاں اللہ سائیں آہدے، ول فیصلہ سبحان اللہ تھی ونڄݨا ہے۔ جو ݙینہہ قیامت دے اگر کوئی انسان اوسے تاں فیصلہ قرآن دے اتے میں کریساں۔ اگر قرآن پاک نے آکھ ݙتا جو اللہ سائیاں ایہو بندہ دنیا دے اتے میں قرآن دے اتے یقین کیتا ہس، تاں اللہ آہدے، آؤ ہیکوں جنت وچ پڄاؤ۔ جے قرآن پاک آکھ ݙے جو اللہ سائیاں جے کوئی مر پمدا ہا تاں اے قل خوانی تے ودا پڑھدا ہوندا ہا، جے کوئی بیمار آ ونڄے ہا تاں تعویذ لکھ تے ودا ݙیندا ہوندا ہا، جے ڈھور بیمار تھی ونڄے ہا تاں ایہو قرآن پاک اتوں چا رکھیندا ہا، جے کوئی بندہ بیمار تھیوے ہا تاں اتوں قرآن ودا پھریندا ہوندا ہا، جے کوئی انسان مر ونڄے ہا تاں قبر دے اندر ایہو چا رکھیندے ہن میکوں۔ اللہ سائیں آہدے، ایہو جے کرݨ والے تے خدا دی لعنت تے عذاب وسݨا ہے۔ اے قرآن پاک نہ پورݨ واسطے آئے، نہ تعویذ واسطے آئے، نہ پھوکیاں واسطے آئے، نہ منتر واسطے آئے۔ اے قرآن اگر آیا رکھے تاں اللہ سائیں آہدے پڑھݨ واسطے آیا رکھے۔ ہر انسان کوں چاہیدا ہے جو ہیں قرآن دے اتے خود بھی عمل کرے۔ بسم اللہ۔